24 نومبر تي انهن سڀني غيرتمندن کي سڪرنڊ باء پاس تي دعوت ٿو ڏيان، اتي گڏ ٿي ڪري قومي ٻڌيء جو ثبوت ڏيو، پوري دنيا کي ٻڌايو هي سنڌو درياء اسان سنڌي قوم جو آهي، اسان جو جياپو آهي، اسان جي زندگي آهي، اسان جي ٻچڙن جي زندگي آهي، ان جي ڪري اسان هن تي ڪو به ڪينال قبول نه ڪنداسين. 24 تاريخ جي هيء توهان سڀني کي دعوت هجي. وطن ۾ به اسان بي وطن، حق گهرون ٿا ته ڪنڌ ٿا ڪپين، پنهنجي ڌرتي به پنهنجي نه آ، دل نه هاري ويو دلبرو، پنڌ آهي اڃا ڳڀرو. ريڙهجي پيڙهجي ٿا جيئون، زهر جا ڍڪ ٿا وک وک پيئون، پنهنجي ڌرتي به پنهنجي نه آ، پنهنجي ڌرتي به پنهنجي نه آ.